لو عملاخ نتبيوت زملالسنا زلو عملاخ نتسنا يزجبر لنا عملاخ هاليلويا متينا لنا خنا مسجنو هاليلويا متينا لنا خن ودسو هاليلويا متينا لنا نعوخ نودس هاليلويا نعوخ نسجد نعوخ نملخ نعوخ نزمر هاليلويا هاليلويا عدل كبر خبنا حواتي هاليلويا جيزي خبر خبنا حواتي هاليلويا هاليلويا وشل عدل تواهبنا حواتي وشل جيزي رخبنا هاليلويا هاليلويا أبقى ميو نقرب له وشل حيلي رخبنا تأجا رخبنا هاليلويا أبقى مزوفانو نقرب له هاليلويا وشل عدل ترخبو هاليلويا كما يدينا مسجنو هاليلويا كما يدينا بارغو هاليلويا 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 تبارك እግዚአብሔር تبارك እግዚአብሔር تمسجن እግዚአብሔር هاليلويا نفسي تباركك الله بلو هاليلويا بارك ونز أملاخ زي هاليلويا تمسجنو زي تصقب هاليلويا توديسو زي تصقب هاليلويا هاليلويا تبارك እግዚአብሔር هاليلويا او تمسجن هاليلويا تمسجن أبو هاليلويا دتعمنا عند حردا خوين እግዚአብሔር مسجن دويلنا خبزلنا يو هاليلويا زي نتصقم عند حردا خوينا እግዚአብሔር مسجن هاليلويا دويلنا نز أملاخ أمالخ تخنا مسجنينا نز كله زجبر أملاخ كنا مسجنينا هاليلويا بمسجنا أبقنميو قربو يلو እግዚአብሔር مسجن بمسجنا أبقنميو مصو يلو እግዚአብሔር مسجن هاليلويا السو بينو خمسجن زجبا أملاخ السو بينو خودس زجبا أملاخ هاليلويا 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 تمسجن هو يقبوي هاليلويا هو يقباك يا እግዚአብሔር هاليلويا هاليلويا محرت كان دا ذكرنا دمانا مسجنك لنا قويتا فقر كان دا ذكرنا እግዚአብሔር قسنت كان دا ذكرنا እግዚአብሔር نعنا زجبر كيون دا ذكرنا هاليلويا اندا ذكرنا اسكنا مسجنو هاليلويا حواتي أبي وتنا زجبرو هاليلويا أوه هاليلويا تمسجن እግዚአብሔር هاليلويا أبز خدنا يو كله مسانا زخنا بز حلفنا يو زبلا زي قدفنا هاليلويا زسالينا أملاخ هاليلويا هاليلويا متقلو خنو بلو هاليلويا هاليلويا نعها كمسجن متقلو هاليلويا نعها كبارخ متقلو هاليلويا كنافرنا هي كفت نز أملاخ زنا مسجنو هاليلويا هاليلويا تبارك እግዚአብሔር هاليلويا نمسجنك لنا أبو سلات زرخبنا يعجل حجونا مسجنك لنا قويتا سلات زرخبنا يوجزي حجونا مسجنك لنا هاليلويا عندنا عجل هيبكنا قويتا عندنا عجل هيبكنا بقدمي خاك دوك نبل እግዚአብሔር هاليلويا تمسجن እግዚአብሔር تمسجن أبو هاليلويا تبارك هاليلويا تمسجن هاليلويا تمسجن እግዚአብሔር هاليلويا تبارك هاليلويا تمسجن أبو تمسجن هاليلويا تبارك هاليلويا ياقوبكم يلو نعو لእግዚአብሔር كنسوعلو نابتي النخيدو لእግዚአብሔር مسجن نتي بمعلت مكراي أب صباباي زردعني أب زخدكو زبلو كله مساي زنبر هاليلويا هاليلويا نعو نتنس نابتي النخيد عود ما مسوى نقبر يلو እግዚአብሔር مسجن هاليلويا هاليلويا نبيت متينا لنا وريتا خنملس أوه هاليلويا هاليلويا قويتا تبارك هاليلويا እግዚአብሔር تمسجن هاليلويا كبرن عخا يخل بروح أملاخ هاليلويا انت يتبلكو يزيقلتو محرتك انت يتبلكو يزيقلتو سنايك انت يتبلكو يزيقلتو محرتك انت يتبلكو يزيقلتو سنايك سغيب
هاليلويا كل
كله زخل أما أكلنا الله هاليلويا هاليلويا يردنا يفلتنا نسجن كم قالوا ياوي أما أكلنا ترخيب الله هاليلويا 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 حتونا خملس هاليلويا صورنا خوسد هاليلويا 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 كم تزدلنا يوم كمل سلنا أما أكلنا له هاليلويا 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 أنا أملاك ناي كله سجاز لبسي نعيز جنك ندولو إيوه هاليلويا أحواتي هاليلويا حتون لنا زخبلنا نجرالو أكمل نفسه هاليلويا ترى بلنا له هاليلويا زمن لسه أملاك ما أكلنا له هاليلويا صلوت زسمع أملاك ما أكلنا له هاليلويا عيني زقبر زري إذن زقبر زسمع هاليلويا ززارب زمن لسه هاليلويا هاليلويا تاجي زي حجة هاليلويا هاليلويا يسوس كوميلوا يخلي وتبلا لها نزأمن كله يكالي يجزيابير مسجني له هاليلويا نأملاخ نجرنا كله قليل هاليلويا حتى لنا أبكي نفسه هاليلويا نسو زي فتحو حنقل يتيلن هاليلويا نسو زي فتحو قصار يلن هاليلويا نعو خبيد زبال نقر يلن هاليلويا سي يسوس هاليلويا هاليلويا يلبنا زخبرو أو ندافسسنا هاليلويا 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 إذا حلف زقبر لنا أنت آمنا هاليلويا أنت مسكنا حجون إكزيابير مسكن نسو هياوي هاليلويا نسو أموني هاليلويا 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 أما أكلنا ينسو حواتي هاليلويا كم تزعتنا يا ويني من لسنينا هاليلويا كم تزمهتنا يا ويني من لسنينا هاليلويا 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 تبارك إكزيابير تبارك أبو هاليلويا هاليلويا أمالختي أحزاب كنت يعملون هاليلويا عين الله ما يرون أذان الله ما يسمعون أتم زقبرون أتم أوزوكو أتم أوامزوكو لخاكم يعملوا زيابير مسكن أملاخنا جنا بسمايات هاليلويا زدليو زقبر هاليلويا ስለዘይትክ ቦይታ ተባረኽ እጅ ድማ ማእከልና ኮይንካ እግዚአብሔር ስኻ ዝደለኻዮ ነገር ክትገብር ንዓኻ ነፍቅድ ኣለና ብሩኽ መንፈስ ቅዱስ ንህዝብኻ ክትባርኽ ንህዝብኻ ክትበፅሕ እግዚአብሔር ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጸልይ ኣለና ጎይታ እግዚአብሔር ኣምላኸይ ንስኻ ነታ ትደለይካ ነፍሲ ነታ ትጽዋዓካ ነፍሲ ሰናይኻ ሞ ጎይታ بسنايك سلنا تسقب حجون እግዚአብሔር ነመስግናይካ ኣለና እግዚአብሔር ኣምላኸይ ንልምናይካ ኣለና ሕጂ ድማ ጎይታ ነብስ ወከፍ ዘገልግሉ እግዚአብሔር ኣቦ ንስኻ ክትረድእ ጸጋኻ ከተብዝሕ ሕጂውን ዓቕሚ ክትህብ ጎይታ ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ያው ሽም ንጸልይ ኣለና ጎይታ እግዚአብሔር ኣቦ
ሕፃናትና ንስኻ ክትባርኽ መምሃራኖም ንስኻ ክትባርኽ ዲያቆናት ንስኻ ክትባርኽ ويتا بشم يسوع كريستوس نتصلي لنا እግዚአብሔር አሁን ለሕዝብኻ ንስኻ እግዚአብሔር ክትበጽሕ ወይታ ከከም ተዘር ሊዮ እግዚአብሔር አቦ ንስኻ እግዚአብሔር አምላኸይ ክትምልስ ክትርኢ ክትስስ እግዚአብሔር ክትፈወስ ከተጻናንዕ እግዚአብሔር በሽም ኢየሱስ ክርስቶስ ነጸልይ ለና ወይታ እግዚአብሔር ስለሰማዕካና ተመስገን ስለትገብሮ ድማ ተመስገን እግዚአብሔር ከም ቃልካ ኦሙን ይኻ እግዚአብሔር ካብትን ልምኖ نحاسبون بزعزيز كاتقبر عملاقي خامو قويتا تبارخ ስለሰማዕካና ነመስግነካ ለና ሃሌሉያ በሽም ኢየሱስ አሜን ኢየሱስ ክርስቶስ ጌታዬ ስም እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን ሃሌሉያ እግዚአብሔር ቃል ሓደ ክፍሊ ይኸነን በቢና በሽም ኢየሱስ በቲ እተዋህበና መንፈስ ቅዱስ ፍቅር አምላክ ኣብ ልብና ስለዝፈሰሰ ተስፋ ድማ አይተሐፍርን ያ ገና ድኹማት ከለና ክርስቶስ በግዚኡ ምን ተዓመጽቲ ሞተ ኣብ ክንደ ሓደ ጻድቕ ዝሞት እኳ ዝርከብ አይመስልን እንድዒ ኣብ ክንደ ተጽቡቕ ዝገበረሉ ክሞት ዝደፍር ምናልባሽ አይምተሳነን ይኸውን ግናኸ ንሕና ገና ሓጣን ከለና ክርስቶስ ኣብ ክንዳና ሞይቱ ይሞ ኣምላኽ ታፍቕሩ ባና በዚ የርኢ ኣሎ ባርሲ ሕጂ ብደሙ ምጽደቕና ላ ክንደይ ካብቲ ቁጥዓቡ ኣዚና ዘይነድሐን ጸላት ኾለና ምስ ኣምላኽ ብሞት ወዱ ተዓረቕና ካብ ተዓረቕና ላ ክንደይ ብህይወቱ ኣዚና ዘይነድሐን ኣሜን ስም እግዚአብሔር ኣምላኽ ዝተባረኸ ይሁን ሃሌሉያ እዚ ቃል እዚ ካብ ዓለም ኣይኮነን ኣሜን እዚ ቃል እዚ ግን ኣብዚ ዓለም ኣሎ ኣሜን ንሕና ካብ ዓለም ኣይኮናን ግናኸ ኣብ ዓለም ኣለና ኣብ ዓለም ኮይና ኸ ንዝምር ኣሜን ስም እግዚአብሔር ኣምላኽ ዝተባረኸ ይሁን ንእግዚአብሔር ኣምላኽ ነፍቅረካ ኢና ክንብሎ ኢና እግዚአብሔር ነፍቅረካ ኢና ምላሽ ክንቦ ኢና ወሬታ ክንመልሰሉ ኢና ንእግዚአብሔር ስለቲ ዝገበሮ ስለቲ ኣብ መስቀል ዝገበሮ ውዕለቱ ስለቲ ድኹማት ከለና ስለቲ ጸላቱ እንከለና ዘፍቅረና እግዚአብሔር ነፍቅረካ ኣለና ክንብሎ ኢና ኣሜን ሃሌሉያ
I've been dead,
ያገርመኒ ይድቅስ ክትስእ ኣነስ ብርሃን ታገርመኒ ይገርመኒ ኣነስ ይገርመኒ ብብርሃን ንዓይ ገሪሙኒ ይገርመኒ ኣነስ ይገርመኒ
أبي معله عرسوني أبي كنت مساكو سبجر كاني ألوف تاريخي نويتكا يقر من اللون كلو عالسرار عغا سبجر كاني ألوف تاريخي نويتكا يقر من اللون كلو عالسرار سبجر كاني ألوف تاريخي نويتكا يقر من اللون كلو عالسرار زي بآغا حجي أبي محله عرسوني أبي كم زمتاكو سرقر كاني حلو تاريخي لويتا يقر من اللون سرار حاغا سرقر كاني حلو تاريخي لويتا يقر من اللون سرار حاغا سرقر كاني حلو تاريخي لويتا يقر من اللون كله أسرار تعالى ذكرنا هاليلويا بزي بآخا آغا حجي أبي محله عرسوني كابي كم زمتاكو سبجر كاني حلو تاريخي لاويتكا يقر من اللون كلو أسرار عغا سرقر كاني حلو تاريخي لاويتكا يقر من اللون كلو أسرار سبجر كاني ألوف تاريخي لويتا يقر من اللون كله أسرار سبجر كاني ألوف تاريخي لويتا يقر من اللون كله يقرمني يغربا نعي قريبني يقرمني عاش يقرمني مرحبا نعي قريبني يقرمني عاش يقرمني مرحبا نعي قريبني يقرمني عاش يقرمني عرسي قرمني بالعباس عرسي قرمني بالعباس عرسي قرمني فقر عملاخ سمار خسبس هاليلويا نعملاخ فقري أبي زنبرنا هاليلويا يسوع كريستوس كبري هنا هاليلويا نتي استسقل يسوع كريستوس نتي بجاز هنا يسوع كريستوس هاليلويا
ትንሣኤን ሓዋርን እግዚአብሔር አምላኽ ዓዲግና ሃሌሉያ ናይ አምላኽና ሃሌሉያ ናይታ ትመጽእ መንግስቲ ሃሌሉያ ዘለዓለም መንግስቲ ኢየሱስ ክርስቶስ ዝንጉሳ ሃሌሉያ አነናት ካይንስ ኻውናቴ ሃሌሉያ አሞንጎ ከልካሊየብና ሞንጎና የብና ሐራ ኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ ኢየሱስ በጃስ ለሆነ ሃሌሉያ ኢየሱስ ሳቢልና ሃሌሉያ ስኻውናት መንጎኛ ይብልና ኢኻ ናይ በይን ኣነ ናትካ እየ ንስኻውናት መንጎኛ ይብልና ኢኻ ናይ በይን ኣነ ናትካ እየ ንስኻውናት መንጎኛ ይብልና ኢኻ ናይ በይን ኢኻ ኢየሱስ ናይ በይን ኢኻ ኢየሱስ ናይ በይን ኢኻ ናይ ግለይ ናይ ግለይ ናይ ግለይ ኢኻ ኢየሱስ ናይ ግለይ ኢኻ ኢየሱስ ናይ ግለይ ኢኻ ናይ በይን ኢኻ ናይ በይን ኢኻ ናይ በይን ኢኻ ናይ ግለይ ኢኻ ናይ ግለይ ኢኻ ናይ ግለይ ኢኻ ኢየሱስ ወናተ መንጎኛ ይብልና ኢኻ ናይ በይን ኣነ ናትካ እየ ንስኻውናት መንጎኛ ይብልና ኢኻ ናይ በይን ናይ በይን ናይ በይን ኢኻ ኢየሱስ ናይ በይን ኢኻ ኢየሱስ ናይ በይን ኢኻ ናይ ግለይ ናይ ግለይ ናይ ግለይ ኢኻ ኢየሱስ ናይ ግለይ ኢኻ ኢየሱስ ናይ ግለይ ኢኻ ናይ በይን ኢኻ ናይ በይን ኢኻ ናይ በይን ኢኻ ናይ በይን ኢኻ ናይ ግለይ ኢኻ ናይ ግለይ ኢኻ ይመይዝ ሰማዕተ ተዛንካ ይድግፋኔ ትንዳውካ የሳንያኔ ትንዳርካ ብሉይ ቦታዩ ዘሎኒ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣይፍለያን የእምነትኻ ድምፀይስ ሰምዓተ ለዛንካ ይድግፋኔ ትንዳውካ የሳንያኔ ትንጋርካ ብሉይ ቦታዩ ዘሎኒ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ
تباركني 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 عليت فاسيت مرني عسمايقات فلتني عسوري كله كبيمكاني كمرعت عيني حالي خاني إنا بارك اللغة تباركني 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 هاليلويا هاليلويا هاليلويا
مريتيو عمنا عالم هاليلويا مساغة انزل عالم مريتيو عمنا عالم زيكها من جروا يهم فترة يسوسها زيت قبل القصيلة يسوس القصيلة يسوس القصيلة زمريلة نفسي زمريلة زمريلة نفسي زمريلة القصيلة يسوس القصيلة القصيلة يسوس القصيلة زمريلة نفسي زمريلة زمريلة نفسي زمريلة زي عالم مريتيو عنا عالم مساها زي العالم مريتيو عنا عالم زي كها يخون فترة زيلتي يسوسها يسوس القصيلة يسوس القصيلة زمريلة نفسي زمريلة زمريلة نفسي زمريلة زمريلة نفسي زمريلة زمريلة نفسي زمريلة يسوس مسرتك عني ناي هيوت حالفة عماك سلام سفرة برهان تغيل كلا زيتملو زيتم في كبري ناي نفسي كنيلة مستدفعني نهيوة حالفة معك سلام سفرة برهان تغيل كلا زيتملو زيتم في كبري ناي نفسي كنديلة ترباقي أو لبي حاليرو ترباقي أو لبي حاليرو واتي أبرقي ويتاني غام ويتامون عاكي بالترباقي أغلب حاليرو بالترباقي أغلب حاليرو أبرقا واتي أبرقي ويتاني غام ويتامون عاكي بالسعادة إذا العالم مريتيو عمنا عالم بالساغة مثل العالم مريتيو عمنا عالم زيكها من يلوى بخوم فترة
ጽላተይ ዘሕፍር ኢየሱስ ኢኻ ሲትገብር ንጉስ ኢለ ኢየሱስ ንጉስ ኢለ ንጉስ ኢለ ኢየሱስ ንጉስ ኢለ ነፍሰይ ዘምር ኢለ ዘምር ኢለ ነፍሰይ ዘምር ኢለ كم زناتك يروز دنقت عيريخون عنس عيريخون كم زناتك يروز حلي عيريخون عنس عيريخون كم زناتك يروز دنقت عيريخون عنس عيريخون سمكا كبار بويا كل جنسي نفسوساي انت زمر بالقايو تعرف نفسك سبكا يباري خوي عنك كل جنسي نفسوساي انت زمر بالقايو تعرف نفسك سبكا يباري خوي عنك كل جنسي نفسوساي انت زمر بالقايو يروز حلي عيريهون عنس عيريهون كم زناتك يروز دنقت عيريهون عنس عيريهون سمكا يباري خوي عنس كل جنسي يسوسك انت زمر كل كايو تعرف نفسك السمكا يباري خوي عنس كل جزء يسوسك انت زمر كل كايو عارف نفسك عزيغة عبيغة ونعرف زي بالكاه زفان بستغا حكيت العنان زهوني إسرائيل ويتا عزيغة عبيغة ونعرف زي بالكاه استغا حكيت العنان زهولي إسرائيل أبيتا بساسلك يلي بساسلك يلي غلو عيلاتك بنوريتك بساسلك يلي ودائرك يلي وغلوت أميراتك بنوريتك عزيغة عبيغة مودانت زي بالكاه زفان من قصتها حكيت العنان زهوني إسرائيل أبيتا حكيت العنان زهوني إسرائيل أبيتا يلي مساسلك يلي وخلوك أميراتك بروحي وريتك مساسلك يلي مساسلك يلي وخلوك أميراتك بروحي وريتك مساسلك يلي يلي بخلوك أمراتك بولي وليتك مساسلك يلي مساسلك يلي بخلوك أمراتك بولي وليتك
يلي بقولوتي أمراتك بقولي ورنيتك እግዚአብሔር እስኪን ህዝብና ናይለውጥ ዘመን ከምጻሉ እግዚአብሔር ክልውጠና ከም ህዝቢ ለውጥ እንደልለና ንበሎ እስኪን አምላኽ ሃሌሉያ ንምድርና ክበጽሕ ንህዝብና ክበጽሕ እግዚአብሔር ዘመን መጽነና ከምጻላና ተምድሪ ነት ህዝቢ ክበጽሖ እግዚአብሔር ሃሌሉያ ክልውጠና ናይ ክብር ዘመን ካ ከምጻልና እግዚአብሔር ከምትተዋረድና የው ዘመን ሲ ከሙድማ እግዚአብሔር አምላኽ ናይ ክብር ዓመታት ድማ እግዚአብሔር ክበና ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር አምላኸ በሽም ኢየሱስ ክርስቶስ ስለ ኤርትራ ሒዝና ነጸልያለና እግዚአብሔር ከምዝ ዝተዋረደቶ እግዚአብሔር ናይ ክብር ዘመን ይምጻላ ከምዝ እግዚአብሔር አምላኸ ዝተሓተቶ ሕጅ ድማ ናይ ልዕል ምባል ዘመን ይምጻላ አምላኸ እግዚአብሔር በዛ ሰዓት እዚ አነ ህዝብ እዚ ዘክሮ ነዛ ምድር እዚ አዘክራ እግዚአብሔር አምላኸ بسم يسوع كريستوس نسخة إخا تسفى مدرنا نسخة إخا تسفى حزبنا هاليلويا تلوت هاجر اسكبولوسكي تلوت هاجر تلوت حزب زي تلوت اسكبولو لو تندل لنا اسكبولو اسكنا أملاخ يس منفس قدوس هاليلويا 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 እግዚአብሔር አምላኽ በዛ ሰዓት እዚ እግዚአብሔር አምላኽ ለውጥ ኸኸውን ነጸልያለና ለውጥ ኸመጻብት ምድሪ ለውጥ ኸመጽ እግዚአብሔር አምላኽ ነጸልያለና በሽም ኢየሱስ ክርስቶስ ነጸልያለና ሃሌሉያ ሃሌሉያ ክብር ኸመጻላ እግዚአብሔር ክብር ኸመጻላ እግዚአብሔር ናይ ወንጌል ዘመን ኸመጻላ ናይ ወንጌል ሰዓታት እግዚአብሔር ናይ ወንጌል መዓልታት ናይ ወንጌል አዋርሕ ናይ ወንጌል ዓመታት እግዚአብሔር ነታ ሀገር ኸመጻላ እግዚአብሔር ነጸልያለና ኢየሱስ ሓደ ጊዜ እስራኤላውያን ዮሴፍ አብ ግብጽ ምስ ወረደ ወመስከደ አህዋቱ ድማ ምስ ሞጹስ ከለሊዋ አይካሉን አህዋተይ ንዮሴፍ ከለሊዋ አይካሉን ንምንታይ መስልኩም ዮሴፍ አብ ፉሊ ክብር ያአትዩ ንሳቶም ግን ቀደም ከምት ዝነበሩ ወኮም የምኔሮም አይተለወጡ ኔሮም ንሱ ግን ተለውጡ ኔሩ እስክኒ ኤርትራ ድማ እስኪ ከምት ቀደም ንፈልጣ ዘይኮነሲ ዝተለወጠት ሀገር ዝተለወጠ ህዝቢ أحواتي لوط ندللنا بلوسكي ولا بزلنا اسك لوط ندللنا اسك بلوسكن أملاخ أرادوكم عليكم بلونا أملاخ أرادوكم عليكم نأملاخ بلوسكي لوط أدلله እግዚአብሔር بلوسكي كلوط أدلله بلوسكي بشم يسوع كريستوس لوط يخون እግዚአብሔር أملاخي بيسوع كريستوس سم لوط أزتصلقن بيسوع سم نمنقصلنا أنا بيسوع كريستوس سم يمحولله كبز غباء كم نفس وكف እግዚአብሔር حزبي لما أنت بيسوع كريستوس سم ينقلله بيسوع سم ينقلله አሜን ይሁን እግዚአብሔር ኮሞ ስለዚህ ገበርካ ተመስገን ጎረባበትና ይለወጣ ትግራይ ትለወጥ ኢትዮጵያ ትለወጥ ኩለን ጎረባበት ዘለዋ ሀገራት እግዚአብሔር ህዝብታት ይለወጡ ኩሉ ጊዜ ሓደ አይኹኑ እግዚአብሔር አምላኸይ ሕጅ ድማ ሐዲስ ዘመን ሐዲስ ሲዝን ይምጻ እግዚአብሔር አብ ቀርና አፍሪካ እግዚአብሔር አምላኸይ እስት አፍሪካ ሎማ ሐዲስ ሲዝን ሆነሉ ንብላለና በኢየሱስ ክርስቶስ ስም ጸለናሉ አሜን ኢየሱስ ጎይታ እዩ ክብርና አምላኽና ይኹን ሰላም ንዓኻትኩም ይኹን ህዝብ አምላኽ ሰላም ዲኹም እንኳዕ በሰላም ናብ ቤት እግዚአብሔር መጻና አሜን ዶ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እስከ ዳውኩም አልዕልኩም መዘምራን እግዚአብሔር ይባርኽኩም በሉ እስኪ
زمنكم እግዚአብሔር ይባረክ ህይወትኩም እግዚአብሔር ይባረክ كزمر ينبركم بكل تخدوا تنقسقسوا بركة እግዚአብሔር يقدملكم بالشم يسوع كريستوس افحوي دما تبارك زمن هيوت كان بيت كان حدار كان نبرت كان كل يبارك امين بكل تغلغلوا زلكم بميديا بدياقون بنريكم زين ريكم بهصانات كل خاتكم تغلغلوا زلكم እግዚአብሔር زمن هيوتكم يبارك امين بقولوا እግዚአብሔር زمن هيوتكم يبارك حزب املاح دما زمن هيوتك እግዚአብሔር يبارك بيسوع كريستوس سم تبارككم ترفو امين دو يسوع كريستوس غويتا اي اسكي عجب قلتف اغايش انت اللهكم انا خنلاليكم هنا داوكم ملكت تاريخكم سمكم كتلالينا ايكم نحنا دما نقعد دحن مصاخم كنبلكم لمجمرتا غزي اب بينيل بيتكريستيان يقوم زلكم سلازي بينيل بيتكريستيان لمجمرتا غزي امصيلهم مع انت تبلو حوات انت اللهكم كنكم ويلكم كنبلكم قع نبيت ابكم بسلام مصاخم كنبلكم كنلاليكم اما كلنا انت اللهكم ويحسكم زمصاخم دغفوم እግዚአብሔር ይባርክኩም حدثت يا جايش انت اللهكم انا خوينكم ምናልባት ካብ ካልጋሪ ኾውን ካብ ኢትዮጵያ ካብ አፍሪካ ካብ ኩሉ ዓለም ካብ አሜሪካ ኢየሱስ ጎይታ እዩ የለኹምን አነ ዘሪኦም የለውን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚህ ኩላትና ደቀ ገዛኢና ማለት እዩ እግዚአብሔር ይባረክ አሜን ዶ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ መደባትና ሕጅ በቀጥታና መተንባህታ ከሐልፈ አገልግሎትና ሁሉ ጊዜ ከምቲ ዘለዎ ይዘሎት ፕሮግራምና ሶኔን ሶሉስን ሐሙስን ናይ ምሽት ካብ ሰዓት 8 እስከ 10 ዝጸንሕ ናይ ዙም አገልግሎት ጸሎት አለና ስለዚህ ኣብ ገዛና ኮይና ዙም ከፊትካ ምጽላይ ጥራሕ ይዘድሊ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሮብዕ ድማ ናይ ወንጌል አገልግሎት አሎ ካብ ሰዓት 6 ኣብዚ ቦታ እዚ ዝጽልዩን ወጽዮም ድማ ከተማና ወንጌል ዘበስሩ አሕዋት አሉ أتدقنا نفس وكفنا كفوتي بزي بتكريستيان عدل زلنا وانجيل كنساتف ندلي أبتي أقل قلوتتي كنحبر بزي أقاطامي تتحساسب الله يسوع كريستوس قويتاي صباح ربع دما ناي بيتسب أقل قلوت الله سلازي كاب ساعة شدشتي بزوم زكايد ناي بيتسب بروغرام سلازولو أبتي بروغرام دما نساتف كلاتنا بيتسب مالتي يسوع كريستوس قويتاي كومد ماك ادم ناي صلوت ناي قال املاح غزي كاب ساعات 5 زجمرالنا ازيو طعم غزي እግዚአብሔር ይበናሉ ስለዚህ ዕድል ዘለና ነምጻ አይነት ተሐዝ ሐቢርና ገጽ እግዚአብሔር ንድለ እግዚአብሔር ይመስገን ሰንበት ድማ ከምዝ ትሪእዎ ሰለስተ እብረሎ ናይ ንጎ ካብ ሰዓት 9 ዝጅምር ቀዳማ እብረ ካላይ ድማ ካብ ሰዓት 11 ፈረቃን ዝጅምር ሳልሳ እብረ ድማ መንስያት ዝተኮረ ካብ ሰዓት 5 ዝጅምር ዘሎ أبزي دماغ نساتف بيت كريستيان تتحساسبنا الله يسوع كريستوس قويتاي نجود فرايداي مالتيو عربي سقلت زبحال مالتيو حدا رزقلوت ببيت كريستيان الله كاب حموس صومن صلوتن كجمري سلازي حموس أبجزانا إنا خنصلي عربي حدا رزقلوت بحنساب كنحدرينا زي حدا رزقلوت زي ملكعو فلي بزبلة أبيت السبب فاميلي منبري أبايتنا سدرا بيتاتي ككايد سلازي نزي أقلقلوت زي بيتين حدار صلوتنا تامعلتتي أكو في دليل له التبلو حوات نقلقلتي كتحبرو بزي أقاطام بيت كريستيان تتحساسب الله سلازي نعرب سقلت حدار صلوتا بيتي كحدر دليل له تبلو حوات أب حدا بيت راح يكون أبزت فلالي أبايتي كحدري سلازي أبزا أقلقلوت زينا أملاخ كنقلقلو ببيتنا ندلينا تبلو حوات እግዚአብሔር ዘመን ህይወትኩም ይባረክ ቤተ ክርስቲያን እዚ ስለተጠልብ ዘላ ናገልገል ትረኺብኩም ቤትኩም ነታ አገልግሎትቲ ክትሕብሩ ከተሐሳስብ ደሊ ኢየሱስ ጎይታይ ካል በዘቅ ናይ ቆልዑ ካምፕ ያሎ ካባር ረባዓይ ክፍልን ላዕል ዘለው በዝብብ ናይ ቤተ ክርስቲያንና ዝተዳለው ካምፕ አይኮነን ቆልዑ ጥራሕ ዝምልከት ካብዚ ወፂኻ በሐንሳብ ዘሕልፉሉ ግዜ ኣሎ ስለዚህ أبزي دما ندقنا خنا مزغبوم دما بيت كريستيان تحبر الله سلازي مسانا يكونون كقني مس بيت كريستيان يكونون سلازي بخال بيت كريستيان تماكلهم زخدوا ايو سلازي وصيوم بحنسب قلعو زحلفوا له كامب تدالي سلازلو أبزي دما ندقنا خنا مزغبوم بيت كريستيان تتحساسبنا الله يسوع كريستوس غويتاي حجي نما بان 20 نصليلو ساعتيو دياقونات نجوكم وصيوم ስለዚህ ክንጽልይና ስለዚህ ዋጻ መባን 20 ኢየሱስ ጎይታይ ኩላትና እስኪ ንጸልይ
ኢየሱስ ስለትዝዋጻ መባን ዕሽርን እግዚአብሔር ካብቲ ዝሃበና ኢና ንቦሞ እግዚአብሔር እስኪ በዛ ሰዓት እዚኣ ድማ ትሕስቶና ክባረኽ እቲ ዝዋጻ ድማ እግዚአብሔር ንወንጌል ንበረኸት ክገብሮ ነዛ ምድሪ እዚኣ ንፈውሲ ክገብሮ እግዚአብሔር ኩላትና እስኪ የማና ኢድና አልዒልና ክንጸልይና አምላኸይ ብሽም ኢየሱስ ክርስቶስ ይጸልይ ኣለኹ በዚ ሰዓት እዚ እግዚአብሔር አምላኸይ እዚ ዝዋጻ ዘሎ መባን ዕሽርን እግዚአብሔር ህዝብኻ ካብቲ ዝሃብካዮ ፈትዩ ይህብ ኣለዎ እግዚአብሔር ንህዝብኻ ክትባርኾ ጸልይ ኣለኹ አምላኸይ እግዚአብሔር ክህብ ዘይከኣለ እግዚአብሔር ጎዲልዎ ዘሎ ስራሕ ዝሰኣነ ደጌታት ዝተዓጽዎ ኩሉ በዚ ሰዓት እዚ ክኽፈተሉ ብሽም ኢየሱስ ይጸልይ ኣለኹ አምላኸይ ከምኡ ስለ ዝገበርካ ተመስገን እዚ ዝዋጻ ዘሎ እግዚአብሔር አምላኸይ ገንዘብ ድማ ነዚ ምድሪ እዚ ንፈውሲ ክኸውን ንበረኸት ክኸውን እግዚአብሔር አምላኸይ ንወንጌል ክኸውን ንብዙሓት ዓይንቶም ንምኽፋት ክኸውን ንምጽንናዕ ብዙሓት ክኸውን እግዚአብሔር ንምፍዋስ ንብዙሓት ክኸውን ንምፍታሕ ንብዙሓት ክውዕል ኢየሱስ ክርስቶስ ስም ንጸልይ ኣለና እግዚአብሔር እዛ ማሕበር እዚኣ ድማ በዚ ነገር እዚ ክትባረኽ ክትረድኣ ጸልይ ኣለና ከምኡ ድማ ስለ ዝገበርካ ተመስገን ብሽም ኢየሱስ ክርስቶስ አሜን ጌታ ኢየሱስ ይባረክ ዝተመስገነ ይሁን ስለ ጸንሐና ናይ አምልኾን ናይ ጸሎትን ጊዜ ክብርን እግዚአብሔር ይሁን አሕዋቴ ካፍቲ ካብ ዓለም ዘሎ ጥፋት አውጽኡ ተመቃልቲ እቲ አምላኻዊ ባህሪ መታን ክንከውን እግዚአብሔር ንኽብሩ ጸዊዑ አቤቱ ክንህሉ ዝገበረ ክብሪ ንስሙ ይሁን ሎማዓንቲ አቤቱ ብምህላውና አዝዩ ባክን ክብለናን ክንሕጎስን ይገባና እቲ ዝዓበየ እቲ ዝበለጸ ምርጫ ኢና መሪጽና ኣብ ስራሕ ዓርቢ ክኸውን ከሎ ዊክኤንድ ኣበይ ከተሕልፎ ዊክኤንድ ኣበይ ከተሕልፍዮ እናተባሃሉ እቲ ኣሎ ዝብልዎ ጽቡቕ ነገር ክጠቕሱ ከለዉ ትርኢ ሶኒ ክምለሱ ከለዉ ግና ኩሉ ዘለዎም ኣጥፊኦም ነታ ትመጽእ ፔቸክ ክጽበዩ ትሪኦም
بكلها كسارة يخون أنا نسخاتكم من إجزابهر عجانا عبنا غير والله إذا عجا زيبت إحنا له أحواتي هذا نجار جنا كبير يدلي من البات رخيبنا يوصل زلنا حيزنا يوصل زلنا إذا عجا زي كم قليل كين ريو إجزابهر أبز بيت زي كنهلو بزام على تزي أزجبره كبري نسمي يخون يسوع قويتاي لومون إجزابهر بقالاتو خزارة بناي كلاتنا سلة زمت زقال نتسألي قدوسن زلالماون سخون كاغزابير أملخنا نمسكنا كالنا قويتا إجزابير أبو بزام على تزي أبيتكا كنهلو نسمكا كنتصوع أب تحت صلاة أخلاقنا في كادما إجزابير كنبر إزعج أزيهب كان نأخامونا مسكنا كالنا ويتاك زابير أبو نسخابين خا أملاخيخا نسخابين خا عبيخا نسخابين خا دما كتملخ سقباء كأملاخيخا موت مسكن إجزابير ويتا سراويت لومون بزنكو نهزب خات الزهربو نقر على كامونا مسكنا كالنا ويتاك زابير أبو قالكا خطلأخ بقالكا دما إجزابير كتفوسنا اتهم كونا زقباءنا دما كترئنا نلمنا لنا كاب زمانات كله إجزابير نتوم ناتكا نتوم تسوع خازيت حد قامله خامو تمسجن حجون إجزابير نتسوع كالونا قالات كخم تسقبا كتمهرنا بود ما إجزابير كنا بركد كفنا بود ما إجزابير كنا مالس كد كفنا نصلي علينا سلغالكا تمسجن سلازي إجزيت تمسجن نعين باري خادم ما إجزابير كم تزقبا أني قالت كخم حلالف كد كفني يصلي الله كم تي أوشت إذا قمت كيون عايز مهار كان إجزابير كوم دم ما إجزابير نحواتي كتمهرو من كتبارخو من يصلي الله الصحامون عم لهيخا إذا دم ما أخت قبر إخامونا مسكنك باسم يسوع آمين إجزابير عم لخست مسكنا يخون لو ما أنت حبيرنا كاب قال إجزابير إن ريو أب زت ساعات 10 ساعات تزلوي زفترة 10 ساعات تزلوي سلازي كافت معرف كان نببينا بود ما إجزابير زبلنا نجارالو سلازي كلاتنا مصحف قدس حزنا أب زفترة 10 ساعات تزلو قطر حادث زلو نرأي إجزابير أملاخ استمسجن يكون باسم يسوع كم بوي أتوم كلتا ملاقت دما مشيتنا بسدوم موتو لوط كا أبدق سدوم تقميتو نبره لوط دما مسرعيهم تقبلهم تنسي بقصو تدفيو دما نام مدري تدف أمو أتوم قويتتي بجاهم أنه أبيت باريهم أجلسو أبا دما حضروا أجاركم تحسبوا أنجيكم تسيكم كا من قدهم تقودوا بله نساتهم جنا أيفالنا أبدا بايدا أنا حدر بلو نسقا أزي قد بلوم مو ناو أجلسهم نبيتو أتو نسدما كتشاسنكتو ما أدي أدالو اللوم نساتهم بلعو جنا خيرك أسقلو دما سبعة ختما سب سدوم أقبازن أرجوتن بزلوت حزبن كاب كل شانخ متيو نتابت كبابا نلوت صويعم كا زوم بليتنا بخازاتو سبات أبي اللو من تخن فلت أمسي نابانا أوت أيام بلو لوت دما نباتاتهم نب أفدق جوته نتمعتون بدحريو عطو بلوم كا أحواتي كم زبالة خفوا أي تكبروا النواسب أي زي فلت أخلت تأوالد ألواني بجاكم حدقوا نعتاتن كوت علكم بحزب لكم قبروان زوم سبات زيوم جنها أبصلال نحسيات يوم مو قال أكوا أي تكبروا الساتهم جنا أجلس نيوبل بلو دما إذا سدتني خينو زمت دانيا خينو كفر دلي علو حجنا كابنا أتاتهم زجاجة دخل نخفى الكائنات بلو
ነቲ ሰብኣይ ንሎጥ ብሓይሊ ጎነፅዎ ማዕጾ ክሰብሩ ድማ ቀረቡ ሽዑ እቶም ሰባት ኣእዳዎም ኣስሊኾም ንሎጥ ናባታቶም ናብ ቤት ኣተውዎ ነቲ ማዕጾ ድማ ዓፀውዎ ነቶም ኣብ ኣፍ ቤት ዝነበሩ ሰባት ካብ ንኣሽቱ ክሳብ ዓበይቲ ኣዓርዎም እሞ ነቲ ኣፍ ደገ ክረኽቡ ይደኽሙ ነበሩ እቶም ሰብ ድማ ንሎጥ ኣብዚ ገና ካብ ናትካ ዶ ኣለካ ሰብኣይ ጓልካን ኣወዳትካን ኣዋልድካን ኣብዛ ከተማ ዘሎ ናትካ ዘበለ ኩሉ ካብታ ቦታ እቲኣ ኣውፅኣ እዮም ነዛ ቦታ እዚኣ ጭራሕ ምራሖም ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዓብዪ ስለ ዝኾነ እግዚኣብሔር ከዓ ከጥፍኣ ሊኡኽና እዩ እሞ ንሕና ከነጥፍኣ ኢና በልዎ ሎጥ ድማ መጺኡ ነቶም ነዋልዱ ዘእተዋ ሰብኡት ኣዋልዱ እግዚአብሔር ነዛ ከተማ እዚኣ ከጥፍኣ እዩ እሞ ተንስኡ ካብዛ ቦታ እዚኣ ውፁ ኢሉ ተዛረቦም ንሳቶም ከዓ ኣዋልዱ እቶም ሰብኡት ኣዋልዱ ግና ይዋዘ ከም ዘሎ መሲሉ ተራእዮም ቀይሐ ጸሊም ክቐድድ ከሎ ድማ እቶም መላእኽቲ ንሎጥ ብዓመፅ እዛ ከተማ እዚኣ ከይትጠፍእሲ ሰበይትኻን እዘን ኣብዚ ዘለዋ ክልተ ኣዋልድካን ተማሊእካ ተለዓል ኢሎም ሃወኽዎ ንሱ ግና ደንጎየ እግዚአብሔር ክንሕፎ ስለ ዝደለየ እቶም ሰባት ኢዱን ኢድ ሰበይቱን ኢድ ክልቲአን ኣዋልድን ሒዞም ኣውፅእዎ ኣብ ወፃኢ እታ ከተማ ድማ ሓደግዎ ኮነ ከዓ ናብ ወፃኢ ምስ ኣውፅእዎ ነፍስኻ ኣድሕን ንድሕሪት ገጽካ ግልጽ ኣይትበል ኣብ ዘሎ ዝጎልጎል ድማ ደው ኣይትበል ምእንቲ ከይትጠፍእ ናብ ከረን ኣቢልካ ዳሓን በለ ሎጥ ግና ኣይፋልካን ጎይታይ እንሆ ባሪኻ ኣብ ቅድሜኻ መጎስ ረኺቡ ኣሎ ነፍሰይ ብምድሓንካ ዝገበርካለይ ምሕረትካ ድማ ኣዕቤኻዮ ኣነ ግና ነቲ ክፉእ ከይርክበንን ከይመውትን ናብ ከረን በፂሐ ክድሕን ኣይክእልን እየ በጀኻ እነሃዛ ከተማ እዚኣ ናብኣ ንህደም ቀረባ እያ ንእሽቶ ኸ እያ ንእሽቶ ዶ ኣይኮነትን እሞ ነፍሰይ ብህይወት ምእንቲ ክትነብርሲ በጀኻ ናብኣ ክድሕን ሕደገኒ በሎም ንሳቶም ድማ ነታ እተዛረብካላ ከተማ ከይግልብጣስ እንሆ በዚ ነገር እውን ሕራይ ኢለካ እየ ኣብኣ ከይበጻሕካ ገለ ነገር ክገብር ኣይክእልን እየ እሞ ቀልጢፍካ ናብኣ ድሓን በሎ ስለዚ ስም እታ ከተማ ዞኣር ተባህለት ሎጥ ኣብ ዞኣር ምስ ኣተወ ድማ ኣብታ ምድሪ ፀሓይ በርቐት ሽዑ እግዚኣብሔር ካብ ሰማይ ልዕሊ ሰዶም ኣብ ልዕሊ ጎሞራን ኣብ ልዕሊ ካብ እግዚኣብሔር ዲንን ሓውን ኣዝነመ ነተን ከተማታት እዚአንን ንኩሉ ጎልጎልን ኣብተን ከተማታት ዝነብሩ ኩሎምን ብቑሊ ምድርን ገልበጠ ሰይቲ ሎጥ ግና ንድሕሪት ክትርኢ ግልጽ በለት ሓወልቲ ጨው ከዓ ኮነት ኣብርሃም ድማ ንጽብሕቱ ናብ ቅድሚ እግዚኣብሔር ደው ኢሉላ ነበረ ቦታ አንግሄ ናብ ሰዶም ጎሞራን ናብ ብዘላ ምድሪ ጎልጎልን ኣማዕደወ እንሆ ከዓ ካብቲ ሃገር ትኪ እቶን ዝመስል ትኪ ሓዊ ክለዓል ረኣየ ከምዚ ከዓ ኮነ ኣምላኽ ነተን ኣብ ጎልጎል ዝነበራ ከተማታት ከጥፍእ ከሎ ኣምላኽና ኣብርሃም ዘከሮ ነተን ሎጥ ተቐሚጥዎን ዝነበራ ከተማታት ክግልብጥ ከሎ ንሎጥ ካብ ማእከል ምግልባጥ ኣውፅኦ ሎጥ ከዓ ኣብ ዞኣር ንምቕማጥ ፈሪሁ ነበረ እሞ ካብ ዞኣር ደይቡ ክልቲአን ኣዋልዱ ድማ ምስኡ ኣብ ከረን ተቐመጠ ንሱውን ክልቲአን ኣዋልዱን ኣብ በዓቲ ተቐመጡ ይብለና እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን እዚ ኣብ ዘፍጥረት ዘንበብናዮ ቃል ቅድሚ 2000 ዓመት ቅድሚ ነዊሕ ዓመታት ኣብ ህዝቢ እስራኤል ዝተገብረ ሓቀኛ ታሪኽ እዩ ሎሚ መንፈስ እግዚአብሔር ነፊስዎ ንዓይን ንዓኻትኩምን ንምእዳብናን ንምግሳጽናን ንምምላስናን ክኸውን እግዚአብሔር በዛ መዓልቲ እዚኣ ንትምህርትና ክኸውን ኣምፂእዎ ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር ኣብ ዘመናት ኩሉ ንህዝቡ ከይተዛረበ ኣይሓልፍን እዩ ንህዝቡ ድማ በቃሉ ይዛረብ ኣብዚ ጽሑፍ እዚ ከም ንሪኦ ኣብ መጀመርያ እቶም ኣጋይሽ እቶም መላእኽቲ ናብ ሰዶም ክመፁ እንከለዉ ነቲ ህዝቢ ኣጋይሽ እዮም ኣብርሃም ሎጥ ልቢ እግዚአብሔር ስለ ዝነበሮ ሓሳብ እግዚአብሔር ስለ ዝነበሮ
نزوم أجاش زياتهم تقبلوا نابيتو وآتيو كجاسن كيتو محداري عداليو كان قدام من كله سب سدوم كنا كاب جزاء بهز رحقو بخفات ما زملؤو حزبي سلز نبرو انتي خقبرو خلو إنا نري نزوم السبات زياتهم نخفاتن نرخصتن كدادي ومن كله نري أحواتي أب زمانات كله جزاء بهر وشتنا سلامة وزخونة جزاء بهر زخونة حساب كقمت جزاء بهر يدقفنا لوط نزوم سبات زياتهم كقبلوا من كله اتوم اغايش اتوم سب لوط جنا انت خبرو كله إنا نري نرخصات كداليوا من كله نخفو نجار كداليوا من كله إنا نري لوط بجحتكم زخفو نجار زس أبكد مجزابير تايتخونو أي تكبروا لوط حدا نجار سرد يمثل كفاءتنا يسرهم أزيو كفيو أزيوم دما نرخصات لعلي عريقهم سلزنبرو بجا اتوم ملاختي بجا اتوم اغايش نوالدو كهب كساعز وسن كوينو بجاهم زوم سبات زياتهم ابتحتنا سياتيم يوم قنا سباي زفلت اعوال دالوانمو نعان وسدون ازس غاشا خوينو زمصس حجدو دانيا كاون يدل يالو يلو احواتي زياتهم سمرت تدعا خوينوم سي نتغاشا قبلو زغبو مساتهم يمنيرو اتعدلتسي اتوم نا እግዚአብሔር ሰባት ሲ አመረቶም የመጽየው اتوم ነዞም ሰባት እዚአቶም ከስተናጉዱን ክሕዙን አቤቶም ከእቱን ዝግቦም እሶም የምነሩ ንሎጥ እንድሕር አኸም ጋሻ ዝሪው አለው ኮይና ሎጥ ግና ጋሻ ዝገብሮ ዘይኮነስ እቲ እግዚአብሔር ዝበጽሖ ሰብ እቲ ሐሳብ እግዚአብሔር ዘለዎ ሐሳብ ዝገብሮ ሰብ እዩ كجبر النري يسوع ويتاي زوم السبات زياتهم رخصتهم كسع عبي بتحك تزحزن نجر عينتهم عويرو كنسهم عينتهم عيرو كنسوس نتمعصو كرخبوس يدخمو نبرو يبلنا أحواتي كابز نجر زي እግዚአብሔር يسورنا عزيز خفأ رخصت كسعلومي اتشمت صدوم زبشمكو مجمرا الشمك وهابن كله نصبو نغير يزواب لو مجن اذا الشم زخصوا كله ناي رخصت ناي كفو نغير كوينو بسنك جبر صدوم كسع كندزي كاب እግዚአብሔር زرحقو كسع كندزي دما زرخصو سبات نيرو عينتهم عويرو مرأي سئينهم كملسون كتعسون زقبهم جيزيس نتي معصو كرخبوس يدخمو نبرو يبلنا أحواتي حساب እግዚአብሔር زي مهلا لبي እግዚአብሔር أوش تقا زي مؤمد دمسي እግዚአብሔር زي مسمع نرخصتن نخفو أمروني زوستك لومي اتي أقدم مجمر يزبالكو عبيتو مهلاونا فقادك زي أبهر بمللاسنا إذا نجر زي عباين أبخاتكم المهلاو أزيو بحكي لنان كن حقوسن يقبا يسوس ويتاي بدحرز توم أغايش زغبرو ويدما توم ملاخت زغبرو انتاي نيرو رخصتهم كسع كندز مخانو مسرائيو نلوط نوالد كان نسبو تاوالد كان نتوم مسوم زلو كلهم انتاي كبر حسكا وصا حسكا يوم انتاي كبر وصا إلهم እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ሎጥ ድማ ከይዱ ነተም አሰውት አዋለዱ መስተዛረቦምሲ እንታይ ብለና ይዋዘ ከምዘሎ ኮይኑ ይስማዑ ነበር አህዋቴ ሓደ ነገር ክብለኩም ኃጢአት ክደጋገም እንከሎ
ሰይጣን መጀመሪያ ንሓደ ነገር ንሓደ ርክሰት ነገር የላማምደካ ትሬኒንግ ይዘግብረካ ብምስሊ ብስእሊ ብሰባት ብዙሕ በመስማዕ ሎጥ እኮ ነዞም ኣሰብኡት ኣዋልዱ ምሳይ ኣለዉ ኢሉ ዝሓስብ ከመይሲ ነቶም ናትካ ዘበሉ ኩሎም ሒዝካ ውፃእ ምስ በልዎስ ከይዱ ነቶም ኣሰብኡት ኣዋልዱ እንታይ ኢልዎም ንዑና ይንውፃእ ካብ ዝርክሰት እዚ ኢልዎም ሳቶም ግና እቲ ናይ ሶዶም ነገር እቲ ክፉእ ነገር በብቕሩብ እንታይ ገይሮሞ ነይሮም ለሚዶሞ ነይሮም እቲ ናይ ሎጥ ዘረባስ ዋዛ መሲልዎም እቲ ናይ እግዚአብሔር ሓሳብ ሲንዓታቶም እንታይ ኮይኑ ካልእ ነገር ኮይኑ ስለዚ ኣሕዋተይ ነቲ ርኩስ ክንብል ነቲ ፉንፉን ክንብል ካብቲ ካብዛ ዓለም ዘሎ ጥፍኣት ክንወፅእ ኣብዛ ዓለም እዚ እናነበርና ግናኸ ካብቲ ክፍኣት ክንወፅእ እግዚአብሔር ሎሚ ይዛረበና ኣሎ ኣብ ከባቢና እንታይ ኣሎ ኣብ ስራሕና እንታይ ኣሎ ኣብ ኩሉ ነገርና እንታይ ንሰምዕ እንታይ ንርኢ ብሓቂ ከምቲ መጀመርያ ንፍንፍኖ ዶ ንፍንፍኖ ነቲ ካብ እግዚአብሔር ወፃኢ ዝኾነ እግዚአብሔር ክሳዕ ምጥፋእ ዝወሰነሉ ነገር ኣነ ንስኻትኩምን ከመይና ንሪኦ ሎጥ ነሰብኡት ኣዋልዱ ናተይ ኢሉ ወይ ድማ ክወፁ ካብ ዝግብኦም ኢሉ ንዑናይ እንተበሎምሲ ይዋዘይ ከም ዘሎ መሲሉ ተራእዮም ይብለና ካብዚ ነገር እዚ እግዚአብሔር ይሰውረና ሎጥ ኣብ 15 ተዳሪና ቀይሕ ጸሊም ክቀድድ ከሎ ደንጎየ ይብለና ሎጥ ኣብዚ ክዳናጎየን ከሎ ንርኢ ግን እግዚአብሔር ልቡ ይርኢ ስለዝነበረ ሓሳቡ ይርኢ ስለዝነበረ ካብዚ ምድንጓይ እዚ እንታይ ክገብሮን ከሎ ንርኢና ብኢዱ ሒዙ ኣውፅኦ ይብለና ንዕኡን ነዋልዱን እንታይ ገበረ ብኢዱ ሒዙ ኣውፅኦም እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ኣምላኽ ዘውፅእ ኣምላኽ እዩ ካብቲ ርክሰት ዝፈልይ ኣምላኽ እዩ ኣነ ንስኻትኩም ግና ልብና ናብ መን ይኹን ናብ እግዚአብሔር ይኹን ክነሕፎ ስለ ዝደለየ ግና ብኢዱ ኣውፅኦ እቶም ድሓርታ ይብል ናብ ወፃኢ ምስ ኣውፅእዎ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣብዚ ዘለዋ ነጥብታት ክትሕዙለይ ይደሊ ናብ ወፃኢ ምስ ኣውፅእዎ እንታይ ኢሎሞ ነፍስኻ ኣድሕን ቀዳሜቲ ነፍስኻ እንታይ ግበር ኣድሕን ንድሕሪት ገጽካ ግልጽ ኣይትበል እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሎማዓንቲ ባይዘወይቶም ኣርእስቲ ትጽሕፉ ኣርእስትና ንድሕሪት ገጽካ ኣይትጠምት ንድሕሪት ገጽካ እንታይ ትግበር ኣይትጠምት ስለዚ እቶም መላእኽቲ ንሎጥን ንደቁን ምስ ኣውፅኡ ዝሃብዎም መምርሒ እንታይ ነይሩ ነፍስኻ ኣድሕን ንድሕሪት ገጽካ ግልጽ ኣይትበል ኣብ ዘሎ ዝገልጎል ድማ ደው ኣይትበል ምእንቲ ከይትጠፍእ ናብ ከረን ኣቢልካ እንታይ ግበር ድሓን እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን እግዚአብሔር ሙሉእ ዝኾነ መምርሒ እዩ ዝህብ እግዚአብሔር ሙሉእ ዝኾነ ነገር እዩ ዝህብ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ካብቲ ክወፃሉ ዘይከኣለ ኢዱ ስሒቡ ሙሳ ኣውፅኦ ኣብዚ ግና ክገብሮ ዘለዎ ነገር ነጊርዎ ኢየሱስ ጎይታ እዩ እቲ እግዚአብሔር ኣባና ዝገብሮ ሰናይ ነገር ኩሉ ክትስዕቦን ብኡ ክንመሃላለስን ናተይ እናታትኩምን ግደይ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን እንተራሪእናዮ ምርጫ ኣምላኽ ናብ ከረን ክሃድም እዩ ነይሩ ሎጥ ግና እቲ ከረን እቲ ርሑቕ እዩ ኣነ ድማ እንታይ ክገብረ ናብኡ ክኸይድሲ ክርሕቀና እሞ ኣብዞ ኣርታይ ክንገብር ኢልዎ
أبزار ندحان له እግዚአብሔር ካንተ ይቦለ ይብለና ሕራ ይቦለ ይብለና تحتي لون تدارينا يوجنا لوط أبزار كنبر فريهو نبر أمه نابكرنا بيلو خدي بلنا እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን አናቴ እናታትኩምን ቦታ አፍትበረኺው ናቴ እናታትኩምን ቦታ አብከረኒው ናቴ እናታትኩምን ቦታ እግዚአብሔር ዘዳለው አፍቲ ልዕል ዝበለዩ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን አው በኺያት የለን አው መሐርቃ ማስናን የለን አው ድማ ሞት የለን አው መፍራህ የለን እግዚአብሔር አብ ትሕተ አምላክ እትነብረሉ ቦታ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ኢየሱስ ጎይታይ ስለዚህ እትምርጫኦም አብዞ አርኳ ተነበረ እታ አብዞ አርግና እንተ ኽገብራ አይካሉን ክነብር አይካለን አብዞ አር ክነብርሲ ፈርህ ይብለና ኢየሱስ ጎይታይ ስለዚህ ናብከራና ቢልና እንተ ንግበር ندحان እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ተዘሐዝን ነገር ግና ናይ ሰይትሎጥ እዩ ሰይትሎጥ ግና ንድሕሪት ክትርኢ ግልጽ በለት ሓወልቲ ጨውካ ኮነት ይብለና እዚ ንዓይን ለሓኸትኩምን ንትምህርቲ እዩ ካብቲ እግዚአብሔር ዘውፃና ሙፃእ ምስ ወፃና ንድሕሪት ክንጥምት እግዚአብሔር አይደለና ኢየሱስ ጎይታይ እንተ ዳሪናዮ ሰይትሎጥ ምስቶም ድወፁ ክትወፅዕ እድረኺባ እንተኾነ ግና ኣብቲ መንገዲ ኣብቲ ጉዕዞ ክትጓዓዝ ኣይከኣለትን ደው ኣይትበል እግዚአብሔር ካብቲ ንሎጥ ዝበሎም ነገር እንታይ ነይሩ ንድሕሪት ገጽካ ኣይትጠምት دواي تبل نفتخرن نفسها متان كدعنسي نفتخرن دا بيلكا لحاني لو እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ሎሚ እግዚአብሔር ይዛረበና አለው ካፍቲ ካብ ዓለም ዘሎ ጥፋት አውጪኡ ተማqalቲ እቲ አምላኻው ባህር መታን ክንከውን ደው ከይንበል ንድሕሪት ገጽና ድማ እንታይ ከይንገብር ከይንጥምት እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ኣብ ዝኽልቅ ናይ ደቂ እስራኤል ታሪኽ እውን ከምኡ ዝመስል ንርኢ ኢና ዘሁልቅ 13 ኣብ 30 ዘሎ ካሌብ كأنت هزبي أبكد موسى أخدو أتصبغنا نخلينا مو نديب دا نتامدرين ورصاد ما بله توم مسؤوز ديبهم زنبورو سباتكنا نسو خابانا زحيليو أمو نبت هزبي اتخنديب أين خليني نابله بزعباتا زرستيوا مدرخا ندك إسرائيل كمزي إلهم كفو نجار أوريلهم إتا كنسلياز حلفنا يا مدري نسا نتي زنبروا التوحد مدرية تما بقى زرعنا يوم كلهم هزب خاء نوحت سبات يوم أبا دما كاب نقعت عليت نقعت دك عنا رئنا نحنا أب عيننا كم عم بتأخذنا أب عينتي يوم كا كم نبرنا يبل أبزي حفظي كم نريو እቶም ህዝቢ ምስ ካሌብ ዝኸዱን ናይ ካሌብ ዘረባኒ ናይ ካሌብ ዘረባ ንኽእላይና ንደይብ ዝብል ነይሩ ናይቶም ህዝቢ ዘረባ ግና እንታይ ነይሩ ኣብኡሲ ክንዲባይ ንኽእልኒና እቶም ኣብኡ ዘለዉ ህዝቢ ኸጥፍኡና እዮም ንሕና ኸ ኣብ ቅድሚኦም ከም ምንታይና ኢሎም ከም ኣንበጣይና ኢሎም ኣሕዋተይ ድምፂ መን ንሰምዕ እግዚአብሔር ክትወርስ ኢኻ እግዚአብሔር ክትድይብ ኢኻ እግዚአብሔር ክትወጽኢኻ እናበለካ ካለ ድምጽኻ ከምዝ ዝብል ኣሎ ኣይትኽእልን ኢኻ ንድሕሪት ዘጠምት ኣሎ ናይ ካሌብ ዘረባ ንቕድሚት ዘጠምት ነይሩ ናይቶም ምስኡ ዝኸዱ ሰለይ ክስልዩ ነታ ከተማ ዝኸዱ ግና እንታይ ነይሩ ንድሕሪት ዝመልስ ነይሩ ሽዑ ደቂ እስራኤል እንታይ ኢሎም እንድሕር ደኣ እቲ ጽሑፍ ኣብ ገዛ ኸይድና ርኢናዮ
أبزس كن مودينا متينا ممات دا أهب قبص دا ما أي محشنان إلهم ندحريت قصهم نتي شنكرتي قبصن ناي قبص مجزاتن كمنيون كدالين نكلو نري እግዚአብሔር ካብ ድሕሪት መምላስ ይውጻና እዞም ሰባት እዚኣቶም እግዚአብሔር ዝበለሎም እግዚአብሔር ዝሃቦም ተስፋ ናይ ምውራስ ተስፋ ማዓርን ጸባን እተውሕስ ተስፋ ነይሩ ግን ብሰንኪ ዘረባ ናይዞም ሰባት እዚኣቶም እንታይ ክኾኑ እንከለዉ ንርኢ ንድሕሪት ክምለሱ እንከለዉ ንርኢ ሎሚ ኣብ ጉዕዞና ዝዕንቅፈና ነገር እንታይ እዩ أب نقدميت كي نخيد ندحريت زمل سنة نجار انتاي حاليات حدار ديو ديماس نزع عالم زيافتيو قد يفون نخدي يبل فارغان زبديو ويس انتاي حواتي عن انسخاتكم نخلو رجسنا نخلو قد يفنا نافتي استوعلنا على ما كنكيد تتصوعنا حزبينا يسوع ويتاي እግዚአብሔር ይደግፈና حواتي ካብዝ ዘመን እዚ እንመለጥ ሰባት ይግበረና ካብ ዘመን እዚ እንሞልኦ ሰባት ይግበረና ዘመኑ አነ ምን ጋር ያድልይኩም ነው እንሪኦ ከባቢና ምዝራብ ዘድልዮ አይኮነን ግና አነ ንስኻትኩምን ዘስተውዕል ልቢ ይሃበና ኢየሱስ ጎይታዩ ኢየሱስ ጎይታዩ ኣብ ዕብራውያን ከምዚ ዝብል ጽሑፍ ኣሎ ዕብራውያን 10:35 እምበኣርሲ ነቲ ብብዙሕ ዓስቢ ዘለዎ تبعتكم أي تدربيوه فقد أملاك ناقبركم نتتصفى أمنت كترخبواس تعجستيد لكم يو مالت جنا أزيك قرب زبانيو يتزمتك متسيو أي كدنكن كايو صادق جنا بأمنت يزنبر ندحريت التتمل سدما نفسي بو بهاي بلانيو نحنا جنا مستوم متحن نفسهم زرخبو زامنو امبر مستومنا بتفات ندحريت زملسو ايكوننا يسوع غويتاي صادق جنا انتي زنبر بامنت زنبر سلازي نتزمت فتنا نتي كل ነገር ድማን በኸመይ ክንሐልፎ እግዚአብሔር ዘዛረበና በትዕግስቲ ክንሐልፎ እግዚአብሔር ይደለና ኢየሱስ ጎይታዩ ኣብዛ ዓለም እዚኣ እና ነበርናስ ናይዛ ዓለም እዚኣ ዘይኮንና ሰባቲና ኢየሱስ ጎይታዩ ሰብሰዶም ክንሪኦም እንከለና እቲ ግብሮ መንበር ንዓኦም እግዚአብሔር ከውፅኦም ኢና ንጽልይ እዚ ማለተይ ነትخፉ ነገር ንጽላዮ ነቶም ሰባት ግን አይንጸልእን ኢና ነትخፋቶም ግን አንፈንፍኖ እግዚአብሔር ካኒ በአና ጌሮ ካይ ኢየሱስ ጎይታዩ አነን ሰኻትኩምን አማከለ ህዝብ እዚ በኸመይን ማላለስ አማከለ እዚ አንፈቱ ጠፊኡ ወዘሎ ህዝቢ በኸመይና ንማላለስ እቲ እግዚአብሔር አውሽና አቅሚጡ ወዘሎ ሰላም بتي እግዚአብሔር ንዓይና አሃትኩምን ገይር ወዘሎ ምሕረት አብቅድሚ እዞም ሰባት እዚአቶም ክንማላለስ እቲ እግዚአብሔር አባይና በኻትኩምን ዘቀመጦ ነገር ድማ ሰባት ሪኦም ናብ ቤቱ ክመጹ እግዚአብሔር ንዓይና አሃትኩምን ይደለና ስለዚህ አፍተን ነጥብታት ወይ ድማ አፍተን ሐሳባት ካቴ እንታይልዎም ንሰብሎ ንሎት ማወጻይ ምሳውጾም ነፍስኻ አድሕን ካብቲ ካብ ዓለም ዘሎ ክፉእ ክንወጽእ በሐድሽ ኪዳን በቲ እግዚአብሔር ዝሞተልና በቲ ኢየሱስ ክርስቶስ ዝሞተልና ክንማላለስ እዚ እግዚአብሔር ይደለና ኢየሱስ ጎይታዩ
أب كالاي بيتروس حدا 4 كم زبل الله بو نتخبرتن عباين تسفا زرخبنا أب عالم بفتوات سجا كابزلو تفعت وتيكم تماغلتي إتأملخاوي بحري من تكونو بتكهات زبالة تقادلو أب أمنتكم دقنة وصو أب تدقنتكمون فلتات أب تفلتات كام كتار إسخا أب تمتار إسخا دمع عقلي أب تعقلون فرهات إجزابير أب فرهات إجزابير لما مفكار حوات أب تمفكار حوات ون فورن كل السب إذا نجار زي أنت علىكم إنها معبلون أنت خده نمفلات قويتنا يسوع كريستوس حكاية زي فرين كتكونو أي حد ككمونيو يسوع قويتاي سلازي إذا نجار زي كهلونا أنا نسقطكم عندما كافتي زلنا أنت عند جبرنا إننا وسخنا أن خيد بعقلي بفرهات إجزابير بمفكار حوات بزنا جرزي أب ما أكل هزبي أنت رأت مالاليسنا إجزابير أملاخنا عين عقدكم من نبارخات يجبرنا ندحرت جتك جلتس أيتبل كم تسيتلوت كابت كل معات وتيا كنساس ندحرت جتس جلتس بمبالاز تفت ندحرت كينت أف كمون دك إسرائيل كافتي كاب جبتي واتيوم نفتا معارن سبان التوحس هاجر نداخدون كله جناخه بتي أمن قد زقات أمام نجار كله ندحرت استملسو ندحرت كين ملس إزي إجزابير نعين نعخاتكم من كابزي يمهرنا كالي زبالهم دما انتاينيرو أبزي قول إزي دما دو أيتبال دو مبال بمنفساوي نجر انتايو زي معباي بقى أفتز إجزابير سي أبزلنا يدو كنبل انتاي أيدلين ناني هذا حتى توليدو عند حردا كم تكبو عبيت زي عابيو انت يسمعنا عديتات انت يسمعك كفيديو نخعب بخاء اتيز قبر نقبر بما قبين فتنو نحكمنا نوستو وزح نقر كأن نقبر أحواتي أمم فساوي نقر دما دو مبال صباح يكونن سلازي كم تزقباء كنعبي كم زقباء قالوا خنمكب ناي صلوت جزي كهلونا ناي كله ناي أقلقلوت جزي كهلونا إجزابير كم زدليو كوينا كنمالالس إجزابير يدلينا قول عقينا كنبر إجزابير أيدليناني أبقى داماي كورنتوس أساسلست حدا قولعا خلقو كم قولعا تزاربكو لب قولعا نبرني كم قولعا حسبكو سبعي مسكونكو قنا اتناقر قولعا حدقني يبل يسوس قويتاي هذا قولعا أبعد ميخو قبروز قبا نقر رئينا أي نقر منينا هذا قولعا قبروز خيل أبينا قنا ناي قولعا نقر نحدا نحسب كوينا أي عبنا على مالجه إجزابير كن عبي ولو أن أبيت إجزابير كن مالا لسن كلنا كم أقول سواي نبوزحات نبارخات زخونو السبات حلافنا توسيدنا إجزابير نعنا زقورة نجر نبوزحات دما نبارخات كنكون كوينا كن مالا لس إجزابير يدلنا كن داي جزي أبيت إجزابير تسألحنا إجزابير نعين أخذكم من كابزك على زي يزاربنا له يسوع قويتاي إجزابير أب زمانات كله نقالاتو كي نقالاتو يهب يزارب دماء يسوع قويتاي إجزابير أملاخ استمسكنا يخون أما جرشة نابتي كرن أبيكا انتهي كبر دحان يسوع قويتاي سلازي إن دحنا له بوتا إن دحنا له كوحي يسوع كريستوس علنا
ስለዚህ እንታይ ክንገብር ኣለና ኩሉ ሻዕ ናፍትኸረን ክንድሕን ናብኡ ክንምዕቆብ እግዚኣብሔር ይደልየና ኣሕዋተይ ኣዝዩ ባህ ዘብል ምድሓን ዝሃበና እግዚኣብሔር ክብሩ ንስሙ ይኹን ዘይንጣዓሰሉ ባህ ዘብል ንዘለኣለም ድማ ምስኡ ብዕረፍቲ ንነብረሉ ኢየሱስ ጐይታ እዩ ሓደ ናይ እግዚኣብሔር ሰብ ከም ዝኽብል ሰሚዐ ብሓቂ ካብ ዝገበርክዎ ነገር ኩሉ ተጣዒሰሉ ዘይፈልጥ ኩሉ ሻዕ ከዓ እናተሓጐስ ኩሉ ዝነብርሲ እታ ንየሱስ ተቐቢለ ኣብ ቤቱ ዝነበርኩላ እዩ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣብ ህይወትና ብዙሕ ነገር ወሲና ኢና ኣብ ህይወትና ብዙሕ ነገር ድማ ርኢና ኢና ገሊኡ ምናልባት ተጣዒስናሉ ንኸውን ገሊኡ እውን ምናልባት ዘይኮነ ይኸውን ገሊኡ ከዓ ሓጒሱና ይኸውን ምናልባት ናብዚ ዓዲ እዚ ክንኣቱ ከለና ዝነበረና ሓጎስ ኩላትና ንፈልጦ ኢና ካብ ኣፍሪቃ ፕሮሰስ ጌርካ ናብዚ ሃገር ክትኣቱ እሞ እቲ ፕሮሰስ ተወዲኡ ክትመፅእ ከለኻ ትሕጐሶ ነገር ኣሎ እግዚአብሔር ብዝገበረልካ ድማ ተመስግን ካብ ኩሉ ዝዓበየ ግና ኣብ ቤት እግዚአብሔር ንኽብሩ ኢየሱስ ክርስቶስ ተቐቢልካ ክትነብር ከለኻ ኢየሱስ ጐይታ እዩ እግዚአብሔር እዚ ዕጫ እዚ ስለ ዝሃበና ከም ቀሊል ኣይንርአዮ ብዙሓት ድማ እዚ ነገር እዚ ሲኢሎም ዘሕለውሉ መን እዩ እታ መንገዲ ዘርእየና ኢሎም ብዙሕ ዝሽገሩ ኣለዉ ንዓይን ንዓኻትኩምን ዝጽበዩ ንዓይን ንዓኻትኩምን እንታይ ዝገብሩ ዝጽበዩ ሰባት ኣለዉ ስለዚ ኣነ ንስኻትኩምን መልእኽተኛታት ናይ እግዚአብሔር ኢና ኢየሱስ ጐይታ እዩ እግዚአብሔር ከምቲ ዘቐመጠና ከምቲ ዝገበረና ከምቲ ዝተገብረልና ኮይና ክንነብር ይደግፈና ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጐይታ እዩ ኩላትና ንጸልይ زلالم اتانا اغاز فلت كلها هاليلويا እግዚአብሔር ይመስገን ኩላትና ሀብዘለና የተሰና ንጎይታ መስገንና ሁሉዲና እግዚአብሔር ይባረክ اتانا اغاز فلت كلها تبارك يسوسنا أغاز فلت كلها مالتي هاليلويا تبارك لا تناس كده ونازر كده لسويت هذه هاليلويا نمسكنه يسوسنا أغاز فلت كلها مالتي تبارك هاليلويا تبارك تبارك ممليسك وارخاي ممليسك وارخاي ممليسك وارخاي ممليسك
يقرمني مخرقة نعيمني زي بعضا اجي أبي محله عيرسعوني أبي كتبتعكو سبتر كاني حلوف تاريخي لويتا يكرمن اللو كله أسرار حقا سبتر كاني حلوف تاريخي لويتا يكرمن الله كله أسرار حقا أتوك واتك أرس غرمني كدكس كتس أرس نحنك غرمني أتوك واتك أرس غرمني كدكس كتس أرس نحنك غرمني يقرمني مخرقة نعيمني يقرمني عرس يقرمني مخرقة نعيمني يقرمني عرس يقرمني مخرقة نعيمني ጎይታዬ ፍቅርኻን ዓይም ብዛማሪ ኹኒ ዘይፈለጥኩኻ ፍሪድካኒ ዘይፈለጥኩኻ ስንትውረት ይብካኒ ጎይታዬ ፍቅርኻን ዓይም ብዛማሪ ኹኒ فلتكها فرتكني فلتكها سنتورتي أملخي أملخي دلاي تبغي دلاي نحني مخانكا سفت راسي قرمني سفت راسي قرمني أملخي دلاي تبغي دلاي نحني مخانكا سفت راسي قرمني سفت راسي قرمني سفت راسي قرمني سفت راسي قرمني أملخي أملخي دلاي تبغي دلاي نحني مخانكا زفت بزي قرمني زفت بزي قرمني زفت بزي قرمني زفت بزي قرمني هاليلويا እግዚአብሔር ይመስገን በዝመጽና ቃላት ጸሎት ጸሊና ሆኖ እግዚአብሔር ይባረክ እስኪ ያቀድምና ሄዳውና ዘርጊህና ወይታ ከደነና ስለዝፈተዋ ካብት ዝመጽ ቁጣ ካብት ፍአት ዘተበጀወና ሃሌሉያ ምህረት ትገበረልና በጸጋ ዝበጽሐና እግዚአብሔር እስኪ ሄዳውና ዘርጊህና ነመስግኖ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ተባረክ እግዚአብሔር ተመስገን እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ምህረት ክትገብረልና ክትድህነና ሃሌሉያ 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 ናትካ ክትገብረና ዝፈተኻ እግዚአብሔር ነመስግነካለና ክብርን ህበካለና በሉ ወይዳውኩም ዘርግሁሞ ሃሌሉያ መስግኑ ወነዝ ጎይታዚ ሃሌሉያ ክትነሕፈኒ ሃሌሉያ ክትድሕነኒ ዝፈተኻ ንስኻ ናብ ህይወተይ ዝመጽኻ ንስኻ ኢኻ ስለዚ ተመስገን በልዎ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ
ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ አርባዕተ ነገራት ድማ በዝንጎዚ ቃል እግዚአብሔር ተዛሪቡና እስኪ ክንጽልይና እሞ በዚህ እግዚአብሔር ይመስገን ክንውድኢና ሐጺርና ገበርና ክንጽልይና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ነፍስና ኩል ጊዜ እና ደሃነት ሁሉ ተኸይድ ክፍልሎ በመህዳስ ሐሳብኩም ተለወጡ እምበርነ ዘዓለም እዚኣ አይትምሰሉ ተባሂልና ኢና አእምሮና አብጸጽባህ ክህደስ የለዩ አብጸጽባህ ምድሃን የለዩ እግዚአብሔር ይባረክ እስኪ ኩላትና ሄዳውና አብርእስና ጌርና ንጸልይ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ በቃልካ ለውጠኒ በቃልካ አድህነኒ በመህዳስ አእምሮይ በኢየሱስ ክርስቶስ ስም አብጸጽባህና ተለወጥኩ ኸይድመታ ቃልካ በኢየሱስ ክርስቶስ ስም ነእምሮይ ሃሌሉያ ሃሌሉያ መህዳስ ምህጻብ በኢየሱስ ስም ናይ ቃልካ ሃሌሉያ መድሃን በኢየሱስ ክርስቶስ ስም ይሁነሉ በልዎ ሃሌሉያ በኢየሱስ ክርስቶስ አብጸጽባህ በቃልካ አብጸጽባህ በቃልካ አእምሮ ይለውጥ በልዎ ረእስኹም ሃሌሉያ እዳውኩም አብርእስኹም አንቢርኩም ሐጺር ጸሎት ጸልዩ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ንጸልይ ኩላትና በስም ኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ ሃሌሉያ ካቡሽጥና ድማ በኢየሱስ ክርስቶስ ናይ ዓለም እትድህሪት ድገዲፍና የዝመጻና ከም እንደገና ኸይመጸና በኢየሱስ ክርስቶስ ካቡሽጥና በኢየሱስ ክርስቶስ ድሌታት ናይ ዓለም ኩሉ በሕግታት ኩሉ በኢየሱስ ክርስቶስ አምላክ በመንፈሱ በኢየሱስ ክርስቶስ የልዕለልና ንደልዮ ሃሌሉያ ንጸምኦ ክብሩ ጥራይ በኢየሱስ ይኹነልና ንቅድሚት ሃሌሉያ ይኹነልና በኢየሱስ ክርስቶስ ንድህሪት መባላ ይኹን በኢየሱስ ክብሩ ሃሌሉያ ንደሊ ሰባት ናቱ ነገር እንደሊ ሰባት በኢየሱስ ስም ክንከውን ንጸልይ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን ሃሌሉያ ከም ደቅ እስራኤል ዱባ ሽጉር ተኸይነብል በኢየሱስ ክርስቶስ ክብርኻ አርየና በልዎ ኢየሱስ ጎይታዩ ክብርኻ አርየና ክብርኻ አጠምተና ክብርኻ አርየና እግዚአብሔር አምላክ በኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ ደው መባል አይኹን አባይ በልዎ በኢየሱስ ክርስቶስ ስም እናወሰካ መኻድ ሃሌሉያ እናወሰካ መኻድ ካብትማሊ ንሎሚ በኢየሱስ ክርስቶስ ስም ካብሎሚ ንጽባህ በኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ ምዕባይ ኣብ ህይወተይ ሙሳኽ ኣብ ህይወተይ በኢየሱስ ክርስቶስ ስም ይኹን በልዎ በጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ሃሌሉያ ሙሳኽ ይኹን ምዕባይ ይኹን ሃሌሉያ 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 በጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ከሞ ይኹነልና እግዚአብሔር አምላክ ይባርኩም ጸጉ ይብዛሃልኩም ገጹ ይብርሃልኩም ሰላሙ ድማ ይሃብኩም ናትኩም ዝኾነ ዘበለ ሁሉ በአምላክ ደተሐለው እንደተባረኸን ይኹን አብትኸድዎ ሁሉ ሞገስ እግዚአብሔር ክብር እግዚአብሔር ይቀድመልኩም ደጌታት ጸላእትኩም በስም ኢየሱስ ክርስቶስ ወረሱ ብርሃንኩም መመሊሱ ይድመቅ ሰሙንኩም በስም ኢየሱስ ክርስቶስ ተባረኸ ይሁን ወይታ ኢየሱስ ይባርክኩም በሰላም ኪዱ